حقنيا زانتا نايتن سلسته مستيراويان مراخب أذربيجان بيسلو فطر واد ساب زي استوعل زي حسب بخحنقول يو كنتو زي زعرب عزم زي سبر بمرير قلات هوكتنيا جراف قرات أبز حلف قربا معلتات لقع نموخان بعسران 4 مقابيت كلتشحن عسران حمشتن أذربيجان أب إيرتران نوي حوارح تأثيرهم الصنحو 18 بحرنياتات زيقاتاتا نتاها كمستلققو زينا بالسرات بمقلاح نتعري منقستان كم تركي ذا أمسلو تحبابيرو منزبة لتوم منقستاتن وديسات قيتا مزعبات انك إما أسرتوم هالواتتن سلسته مراخبن حيزان أذن برامست إراوت حستون كونه مبقسيون معلبيون جن تنفس كيبلت حتمي لالا أبزنا يلوم مدبنا بقار نزوم ما قد استحطوتات نمملاس قبرنا يوم مكتتالن وصيتون بمكفال نتي وانا تواساتو زخونو تسببت عنكيلات منغستي أذربيجان والك ملاخي إيساسن أبي أحمدنا تسبيقهم زفلتوو جن ببتصقمهم بمستير كحزوز تقددو قداي بسفحو كنبرها الكمينا كإيسو ودعفهم قار يمن كافلو عصب يهونال إداق معلم كبور يا إثيوبيا كبور دكتور أبي أحمد علي اتزانتا كابتول كملاخي إيساسن أبي أحمدن بسم سلامن عرق تراخيبهم شركنة زفترلو وانيو زجمر نتي يافل ما حدارك لتشحن عسران عامة مهرت أبي أحمد نابل تقنا أب تقراي مخبار حقيلو زكايدو سفيح كينات كخفت أب زقوايلو زنبر أوان كابراشان كالوت هاقرات مبراق أوروبان مسلتنن أطوارك جزء خلو مستيقاشا سلطان من بارون حسرة تمكرون بزوح تقامات يقات مونيرو بقاندو نتي أطوار بخبر واقاخ جزء خلو معري أزغف أدما نتي شمتوز نبر أطوار راب جزيونا بإثيوبيا كأتو أي كإلن أمنا مدن قويات يقات مونبري أتي يابتهوت كونتاتنا أبي أحمد زقات موز نبرت أقام نسفل الله يفتر الله كم زبهال نتي نويح ناي كونتروباندا تمكرو ذلو والكملاخي إيساس عبي عدل دللا فتيرلو إيساس كا نتي بزمت أكيبلو زرخبو صبوق بيزنس حر حراي جيرو كمزمزو توايه بزي عدل زي مسرت ني إثيوبيا زدليا كل عينت تتكوستي كاب أذربيجان كم صعود حرمو السانوم إيساس منغونيا كوينو علات بمفتسام نتي بغنزب منغستي إثيوبيا استغز أزدل تتكوستي ناب إثيوبيا كأتو يجمر عبزي خيت تقسى كحلف زي بلو مزيكاتي إيساس نعقو بكونتروباندا زأتو واسوارن تتكوستن كاب أذربيجان بزوح كفلتات أفريقيا بزقبر مستيراوي ناسوارن تتكوستن نقد كأند تواسا أخوينو ناينويح عمتات تمكرو دللا أسوار دليبو مسنحو إيو مزيكاتين الشباب ناي صومال فانونا إثيوبيا أب سودان زنبرو جانجويدن ناي معراب سودان دارفور تقاومتن زقبرو زنبرن ناي أسوار مسققار نقد بدرجة منغستات ونكساب ديموكراتيك ريبابليك اوف كونغو DRC قليو كم دللا قليو وانا قوينو أساليتو إيو نا أفريقا كونتروباندا ونقد مبزحتو بمنقدو الكملاخي إساسي زفتسام نهتنا أفريقا كونتروبانداوي أوبريشن مشت أطوار
أذربيجان كم ناتا ايجنت ننوح وان ملؤ وكلنان إساياس يهيباتو صنيحا ببحري بودب باتع كمون بنفرتي بمنقد معرفو نفرت باتع كاي فتصمو مزت أساسيرو ناب تاريخ قروب ملسيلنا كنذكرو زلنا حدا ترخبو أبتي كاب شحن 998 كساب كل التشح عامة مهرت بمخنيات دوباوي مسحيحة بإثيوبيان إيرتران استخايدنا كل التعامت كوينات هاتوارن تتكوستن زعانت حانت كارغو نفاريت يوكرين أم مبراق شنخاس مرا كاب قحوتار حق أبزي كونت سألفي مسقوبة تقاچيا دحر مخسكاسا هاب آذن بريات وارك كاسل كلو مرحتنا يتان فاريتن تحقاقزتو من بملؤم كم زموتي إيو اتشعز وردونا يغنزب كسارا زقوطعون زسكحونو الكملاخي إساس دما كابز تبقيسو إيو نتي يابلعو البراخيت ارزي آخرانات كبسات دوكينو زلو معرفو نفرت اسمرا وحسنت زلو عمارات اخركب كم اون كاب هزب قلليلو زيادا مستيراو زخونه معرفو نفرتي أباطع كسرح ستقوي نتنا يباطع معرفو نفرتي بسم نصانا عداقا زوباخ قلص اوكوان تفتني بقندو بأمرو الكملاخي إساس دنبر حساب جن ازنيات وارن تتكوستن كونتروبانداوي بيزنسيو نابتي زبقسنا وار استقودا إيرتران أذربيجانن إثيوبيان كنملس إساس نابي نزنيات وارن تتكوستن شمتا بقليلو كقبرو كم زخئل مساءمنو أبي تساماميعو بمنقدو علوم إساس مس أذربيجان شمتات وارن تتكوستن يوعال كوميشنون داو سدد ما أصوارن تتكوستن إثيوبيا مقراب سرحيلو تتححزو أبوان كوينات تقراي بزوح سراويت إثيوبيا بإرترا سلزنبري اتي كاب أذربيجان بمنقد إساس تشمت أصوارن تتكوستن مزوح كابو بودبن معرفو نفرتن باطع كوانتا أتوي اتزبزحقن بودب جبوتي إذا أتنيرو اتخونتات كمزيلونا هالويك أكد موعل مقراء تغسي بريتوريا بأفلطونا سلاطنتن إساياس أبقعزو زنبري أصوار إثيوبيا نيرو وعل بريتوريا أمونغو منغست إثيوبيان هو حتن مفررام استقبرلو استقوطع إساياس كا نتي بمركب زقوعات زنبري أصوار إثيوبيا بمجواي نبرتو قبرو أبي أحمد درو غنزب نايت تتكوستنا أذربيجان كفيلوا سلزنبري إساياس أبي قماري لو مالتيو اتي يامونغو إساياسن أبي أحمدن استفتر وطردما بقندو كابزيو زبقس مز مخنيات تلقبون تأساسيروم زمعبلون توسخت فتصاميتات دما زوم زسعبيهم نحرز مسوع البريتوريا تأساسيرو استخست فتصاميزي أبي أحمد وكلتونا بأذربيجان سديدو كاب قصصر إساياس وصاي بقطتا بعلوم س أذربيجان تراخيبو شمتات وارن تتكوستن كقبر يجمر بز مسرت بزيد الللا إساياس ببعينتو أطوارن تلاي تتكوست درونات زركبو بزوح وتهدراو نبرت بوغن إثيوبيا يأزز غنزب تخفيلو بمنقد جبوتنا بإثيوبيا خاطو كلو سممعاتي ودا انتخوني أذربيجان نقديم حلقة كونتروباندا مشت أطوار أفريقيا إساياس أفورقي كلو مستيرنا يتوعل ريكوس رابي لا تقبلو إساياس بوغنو كابز رخبو حبريتات بقيسو زرزراو مدبات قعزون قزين نايتن مراخبات صنعو نايجو ياوطنا واديدو أبتت أنقق كوينو مكتتالو يقصل اتن مراخب بسويت كانال ناي قبص حليفن عم منصر كل مايات قيح بحري إرترا مسبت حدما ولك ملاخي إساس تتصاناتيو أبدبيا بمقتاو نتن مزارب كوينن زقوعا بأمايت مليونات زتمنات وارن تتكوستن إثيوبيا زصعنا سلست مراخب أذربيجان أبئدو يأتون امبار اتخونتات اير حماق سلزنبري نامايا وكل إرترا آتين نفاس قفعوان تباهلوا معكنا زينا أذربيجان كي ترفز تقاوح حبريتات وطوايو اتاولو نفاس بعلو حلقة كونتروباندا مشت أطوار أفريقيا شفتا بحري إساياس أفورقيو أبي أحمد بز زرفان راسيان إساياس أزيو تقطعي بز خايو حنيقون مفداي دقاسينو حنين كبلزو علز حدر زلو ولا كواب إثيوبياويان حضور حلم أفدق قيح بحر مهلاو نايد باباي مستيرن تخوني أبي أحمد مس أفدق بحرن ودبنا تأساسيرو ناب إرتراق نعوزر يوزلونا يكوينات وطرن وعوعتان
بوشتي مزناي فلمان دحرن ጩያን ራስያን አጽዋር ኢትዮጵያ በኢሳያስ ተአሳሰረ እሉኽ ከም ዘለዎ ክፍለጥ ኣለዎ አቢ አህመድ በወግዓዊ መንገዲ በሕግ ኸሲሱ ንኢሳያስ አቤት ፍርዲ ከይብጽሖ እትውዕላት በምስጢር ዝተገብረን ሕልኽላኽ ዝበዝሖን በቀንዱ ኸኣ አመሸጥ አጽዋር ከይዋፈራ በአህጉራዊ ደረጃ እጉዳት ካብ ዝኾነ ሃገራት ዝመንጨው ስለዝኾነ ነቲ ጉዳይ በሕግ ከይሕዞ እቲ መንገዲ ዕጹብ ብምዃኑ አቢ ሞት ሕጹይ ኮይኑዎ ነቲ ነገር ጎሲምዎ አይን ላዕሊ አይን ታሕቲ ስቂሉ ብኻልእ ሕናዊ መንገዲ ነቲ ጉዳይ ከደቅሶ ላዕልን ታሕትን ክብል ይርከብ ኣብዚ ቀረባ እዋናት አቢ አህመድ ፋብሪካ ተተኮስቲ ሰሪሐ ድሮን ነፍርለና ወዘተና በለ ብማዕከናት ዜንኡ ዝገብሮ ዘሎ ዋዕዋዕታን ገዛእ ርእሱ مرآنايتي بسنكتي راسيان ጩያን ምስ ኢሳያስ ዘለዎ ቂምታን ቅርሕንትን ኮይኑ ዝጎደለኒ ብለይን ካብ ድለላ ኢሳያስን ውዲት አዘርባይጃንን ተጋላጊለ ኩሉ ኣብ ኢደ ያለኒ ኢሉ ናብ ኢሳያስ ኮነ አዘርባይጃን መልእኽትን ምሕላፍ ዝገብሮ ዘሎ ግብረ መልሳዊ ምውስዋስ ምዃኑ ይፍለጥ አቢ ነዚ ጉዳይ ከይወዓውዕ ብዲፕሎማሲያዊ መንገዲ ክፈትሖ ፈቲኑ እኳ እንተኾነ ኢሳያስ ዕጭ ሓንፎፍ ኩሉ ከም ዘቕበጾ እዩ ተሓበሬታ ዘረድ ኣብ ከም ዝኾነታት እንዳሃለወ አቢ ምስ ኢሳያስ ክዕረቕ ፈተነታት ከም ዝገበረ ዝእምቱ ሓበሬታታት ውን ኣለዉ እንተኾነ እቶም ኣብ ተቀዳማይ ሽርክነት እኳ ምትእምማን ዘይነበሮም ሓሙኽሽቲ ዝሰነቁ ክልተ ጎረሓት ድሕሪት ኩሉ ምጥልላም ሕሩጭ ክሰንቁ ትጽቢት ዝግበረሎም ኣይኮነን ሓቀኛ ዛንታተን ሰለስተ መራኽብ አዘርባይጃን እምበኣር እዚ ዝተገልጸ እዩ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ክልተ ህዝቢ ይብሉ ዝዛረብ ድሕሪ ሕጂ ነቲ ሓቂ ዘይፍለጥ ጥራይ ክልተና ከም ሓደ ህዝቢ ነገርና ከም ንጓዓታ የርኢና ሕጂ ሆነ ዝግበር ነገር ድሕራሎ ወኪል ንስኻ ትመርሐና نقول عالم نروح عقوسيله وين زربا خطعمني انتي لازم له ديكونه مدباتنا حاجه خالد في الايفون لازغا دكتور ابي يقول له مرحلنا انا خاوف ازمرامتي አዲስ አበባ መጽና አዋሳ መጽና ዲ እዚ መጀመር ጥራይ እንት አቀድም ተቆሶ أنا ناتفقد يقولي أو كله إثيوبيا حدا بحد كلن كزورات البن بطاطا بسحب إذا نايلوم تخصص زول عدل عبي باب تراحي وصل زلوا إذا تعطي سنة هجي بعلنا دخفتنا يوم أبدد الله ناس ساعات أبغونا بطاهم كدلوا سلطنا فقد حتى كاب دكتور عبي بعلي الله خير رسول بعد تدلي عصرت دلي محيرت دلي تسنيت دلي بزي فقط بخير أتن مراخب تعينان أوذ نبرا أمائت مليونات دولارات زوت ساعتوارن تتكوستن إثيوبيا إيو مستوع البريتوريا بوعيو عبز نبرو الوانز تراسي دمير كان كرئي نخال ايك زي زقات أمجويان راسيان بمخانو نا أبي أحمد حمام رأس كوين ومهلاو كزنقع يبلون مزو قدايز تتحاحيزو كل عالزلو واقدا سنت بي همون غزوم نهزبتات إيرتران إثيوبيان واغا خيقوصرو ካብ ሕግብግብ ሓሊፎም ናብ ኮሸምሸም በፂሖም ዝነበሩ ውልቅ መላኺ ኢሳያስን አቢ አሕመድን ኣብዚ እዋን ዘሎ ሕድሕድ ምንዓቕ እዩ ኢሳያስን ጭፍሩኡና አቢ አሕመድ ቆልዓ 4 ኪሎ እንዳበሉ ከስተናዓቅዎ ብመንገዱ ሕሞራ ክልተ ሰለስተ ክፍለ ሰራዊት አቲና ባህር ዳር ክንበጽሕ ብኡቢልና ምስፋኖ ተተሓሒዝና ናብ 4 ኪሎ ክንቅጽል ንኽእሊና ክብሉ ከለዉ አቢ አሕመድን ጉጅሊኡን ውን ብተመሳሳሊ ነትናይ ጎረቤት ሽማግለ ዝብልዎ ኢሳያስ ኣብቲ መሓዙት ዝነበሩሉ እዋን ድኻማቱ ጽቡቕ ገይሮም ከም ዘጽንዕዎን ዓሻክሩ ድሑራትን ደናቁርን ምዃኖም እናገለጹ ከነኣእስዎ ይስምዑ እዮም በብዙ ፖለቲካዊና ኢኮኖሚያዊ ችግር ውስጥ የምትዳክረውን የሚያስተዳድሯትን ሀገር ጉዳይ ረስተው አብዛኛውን የቃለ ምልልስ ጊዜያቸውን በሌሎች ሀገራትና በኢትዮጵያ የውስጥ ጉዳይ ገብተው መስተዋላቸውም ለብዙዎች አግራሞትን ፈጥሯል
3 10 ዓመታትን በሀገርነት የምትታወቀው ኤርትራ ህገ መንግስት ካጸደቀች ሩብ ክፍለ ዘመን ቢሞላትም አምባገነንነትን አጥብቀው የሚወዱት ኢሳያስ ግን ከመሳቢያቸው ስር ሸጉጠው ምርጫንም የህግ የበላይነትንም እምቢኝ እንዳሉ ወንበራቸው ላይ አርጅተዋል። እናም ተንታኞች እንደሚሉት የጎረቤታቸው ህገ መንግስት ላይ አስተያየት ለመስጠት መድፈራቸው በራሱ ስላቅ ይሆናል። ነዝኩነታት ምስትዛዓበ ጉዳይ ኢሳያስን አቢን ኣብ ጀዳ ስዑድ ዓረብ ዘአተዎ ምስጢራዊ ውዕላ ዛሚድና ምርአዩን አገዳሲ እዩ። ነትሕቡ ውዕሎም መሰረት ኢሳያስን አቢ ዓሰብ ክህቦ ክትቀመሉ አቢ አሕመድ ድማ አምሳያኡ ሕሞራ እንተላይ ወልቃይት ክምጥዎ ከም ዝተሰማምዑ እዩ ዝፍለጥ። እቲ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ህወሓትን ዝተፈረመ ውዕል ምቁራጽ ተጻብኦታት ነዚ ምስጢራዊ ውዕል ፋሕ ስለ ዘበሎ ግን ኢሳያስ ተቆጢዑ ዝምድና ክልቲኦሙን ተበቲኹ ካብ ግዜ ናብ ግዜ እንዳንቆልቆለን ናብዚ ሕጂ ዘለዎ ናይ ምትሕንሓንን ምፍኽኻርን ደረጃ በፂሕሎ። ኣብዚ ክዝንጋዕ ዘይብሉ ኢሳያስ ዓሰብ ንኣቢ ሂቡ ብሕሞራን ወልቃይትን ጥራይ ክደቃቐስ ሓሲቡ ነይሩ ማለት ኣይኮነን። ሕሞራ ንመላ ኢትዮጵያ ንምቁፅጻርን ንምምዝማዝን ብዓቢኡ ንኤርትራ ናብ ኢትዮጵያ ሓዊሱ ፖለቲካዊ ዕብለልኡ ንምስላጥ ንዘለዎ ሕዱር ሕልሚ ንምግሃድ ከም ናይ ሕጓ ማዕጾ ክጥቀመላ እዩ ዝሓልም ነይሩ። እቲ ተኾሊፍና ዝብል ቁጥዕ ኢሳያስ ከዓ ካብ ፍሽለት ናይ ዝዛዓበየ ጥሙሑ እዩ ዝብገስ። እንተኾነ ኢሳያስ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ካብ ቁፅጽር ሕሞራን ምዕራብ ትግራይን ርሒቁሎ ክበሃል ዝከኣል ኣይኮነን። ምድንጓይ መምላስ ግዛኣት መሬት ምዕራብ ትግራይን ገዛእ ርእሱ ምዚ ዝተኣሳሰር ዝተሓላለኸ ጠንቂ ክህልዎ ከም ዝኽእሉን ይእመት። ብኻልእ ኣዘራርባ ነቲ ኣብ ጀዳ ዝተፈራረምዎ ምስጢራዊ ስምምዕ ዓሰብን ሕሞራን እናተወከሱ በብወገኖም ከተግብርዎ እዮም ዝህቅኑ ዘለዉ። አቢ አሕመድ ዓሰብ ክትወሃበን ኣለዋ እንተዘየለ ብሓይሊ ከይተረፈ ከም ልስዐ ክብል ከሎ ኢሳያስ ድማ ምስ ፋኖ ዘለዎ ዝምድና ትሪሩ ሒዙ መምላስ ምዕራብ ትግራይ ናብ ትግራይ ዘይቃወምና ተመሰለ ካርቱ ወሓቢኡ ንኽልቲኦም ጸላእቲ ንፋኖን ህወሓትን ባህ ዘብል ገጽ እናርአየ ኣብ ሕሞራን ምዕራብ ትግራይን ንዘለዎ ቀጥታዊ ጽልዋን ቁፅጽርን ክምንኖ ኣይከኣለን ገና ሃንቀው ይብለሎ። እቲ ኣይትተንኮዩ ዝብል መግለጺኡ ድማ ነዚ ዝእምት እዩ። እምበኣርከስ እቲ ምስ ባህጊ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ብፍላይ ወደብ ዓሰብ ተኣሳሲሩ ኣብ ኣየር ዘንሳፍፍ ዘሎ ወጥሪ ኩናት መሰረቱ መኹለፍቲ ምስጢራዊ ውዕል ጀዳ ኢሳያስን አቢ አሕመድን ኮይኑ እቲ ናይ ኢሳያስ ሽፍትነት ባሕርን ራስያ ጽዋርን ናብ ከብደ አቢ አሕመድ ዝፈጠሮ ቃሕርን ተዋሳሲቦም ዝፈጠርዎ እዩ። ኣብ ተመክሮ ህዝብታት ዓለም ብተደጋጋሚ ከም ዝተራእየ ኩናት ብደቀቕቲ ዝመስሉ ህልኻዊ ምኽንያታት መራሕቲ ተለዓዒሎም ምስቲ ዘበገሶም ምስምስ ዘይዳረግ ኣዝዩ ገዚፍ ዕንወትን ህልቂትን ከም ዘውርዱ ብምዝካር ሓላፍነት ዝስምዖም መራሕቲ ክሳብ ዘየለዉ ውዒሉ ሓዲሩ እቲ ንኤርትራን ኢትዮጵያን ብተደጋጋሚ ዝቐዘፈ ዓናዊ ሓደጋ ኩናት ከም ኣመሉ ከይደግስ ዘሻቅል እዩ። ንህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ብፍላይ ድማ ነቶም መራሕቲ ሃገራት እናናበሉን ውልቃዊ ህልኻቶም ብስም ጉዳይ ሃገራ ምኽንዮም ኣብ ዝኣጐድዎ ሓዊ ዝልብለቡ መንእሰያት ይኽደኖም። ነዞም ከምዚኣቶም ዝኣመሰሉ ናይ ዘይወዓሉ ዓውደ ኩናት ኣብ ባጓይላ ማዕዶ ዝኾኑ ዘይሓላፍነታውያን እኩያት መራሕቲ ድማ ይሰውረሎም። ምልኪ ይፍረስ ሕጊ ይንገስ። ብመንደቕናይ ቃላት محبق زسرح دفار تعبيتنيا نسماي زخوحكوح محازا النس الساعة كم كلب زنبه